الله هجڻ جي دعويٰ جو ڪيئي ته ڳڙهي ياسين وارا الله هيڏو ٿي ويو الله غريب مٿئون رب فرمايوس موسيٰ جي مولا موسيٰ ڏسينس ٿو ڇا ٿو ڪري چئي مولا ڏسانس ٿو حضرت موسيٰ عليه السلام کي رب فرمايو موسيٰ ڏسينس به اٿو ۽ ڪجهه چوينس به نه ٿو، مولا ڇا ڪيانس؟ الله فرمايس، موسيٰ ٺڪا چڱو ڪڍرائيس. ڳالهايو ته سهي. ڇا چيائينس؟ چپو هڻيس. هاڻي سائين. موسيٰ عليه السلام چيو، مولا! مان ننڍڙو آهيان، ڪل منهنجي عمر سال، هي هيڏو ڏاچي آ، هي هيڏو وڏو اٺ آ، هن کي منهنجو چپو ڪيئن اثر ڪندو؟ رب فرمايس، موسيٰ! جي مولا! او موسيٰ! چپو هڻڻ تنهنجو ڪم آ، ان جي اندر طاقت پيدا ڪرڻ مان رب جو ڪم آ. هٿ هٿ کڻي ڳالهاء، منهنجو ڪم آ، چپو ٺوڪيس تون، مولا ڪيئن؟ رب فرمايو، طاقت پيدا مان ٿو ڪرائيس، سبحان الله نه چئي ته مان نه بخشيندوسانء، چئي ته مولا مان مولا چپو هڻانس، رب فرمايو، ٺوڪيس، هيء جو چپو موسيٰ عليه السلام ٺاهيو، هيء جو ڍڪا ڪڍائينس ته ڇا چيو؟ فرعون چئي ته مان مونکي ائين چئي، چئي الله گهوڙا! هي ته اهو آ جنهن جي ڪري 70 ٻار ماريو آ. هٿ کڻي هٿ کڻي ڳالهاء هٿ کڻي ڳالهاء. چئي هي ته اهو آ اهو آ اڙي جنهن جي ڪري 70,000 ٻار ماريا آهن. اي ظلم ٿي ويو. اڙي فرعون ڪهڙو ظلم ٿئي؟ ظلم ٿي ويو ظلم ٿي ويو. ٻڌجانء ظلم ٿي ويو ظلم ٿي ويو ظلم ٿي ويو. گهر ويٺي ڪٽي ويو. هڪڙو اهو وري ويچارو اڄ توهان کي منهنجي هنن کي ظاهر نه اکيون ناهن پر ٻاهريون ٿا وڃن لڳا. او مولا جيڪڏهن تون مهربان آن دستگير جي سڏ کي اکيون ڏيندين ته ڪهڙي دير اٿئي. پر ٻي به دعا ڏيان جي مدينو ڏيکاريندين ته ڪهڙي دير اٿئي. هاڻي ڇا چيائين؟ سائين ها چيائين ته اي گهر ويٺي پاڳل لڳا. ٻڌو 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 ان ۾ تجربو آ تجربو آ جيڪڏهن ڪو چونڪ تي ماري خير آ شڪارپور ۾ ماري خير آ ٻئي هنڌ ماري خير آ ٻنيء ۾ ماري خير آ روڊ تي ماري خير آ پر جي گهر ۾ ماري ته خير بابا بابا خير پوء خير ته آهي نه ته هن کي به لڳي ڪاوڙ چي اي گهوڙا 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 گهر ويٺي مان کي پاڏا لڳي ويا اڙي رب ڪريم ايڏو مهربان آ هيڏو وڏو فرعون هيو وقت جو وڏو ظالم هيو پر رب مارايس اهڙي ابو جهل به ته وڏو هيو نه ابو جهل به ته رب مارايس. معاذ ۽ معوذ کان. هڪڙي جي عمر 8 سال، هڪڙي جي عمر 10 سال. اڙي الله ڏيکاري ٿو ته ڏسي ڇڏيو، ڏسي ڇڏيو، تنهنجي بچپن ۾، نبيء جي بچپن ۾، هٿ کڻي چئو رات ڏينهن جو فرق آ، فرق آ، فرق آ، پان سرخيء کان سوا. هي لال لب محبوب جا، تون ته پنهنجو ٻوٿ ڏس او بي ابا هن هي دوست جو نالو ڇا آهي جناب ڀائي راجا راجا ڀائي کي لاؤڊ ته جنهن کان مونکي سپورٽ ڪري هيڏانهن ته منهنجو به ڪم هلي جيئن توهان وائي فائي تي ڪوڊ وٺندا آهيو ته اسان لاء به ڪوڊ ضروري آهي سي راجا کي ڏي سڀ جو ڪانت ها پان سرڳيء کان سوا لال لب محبوب جا تون ته پنهنجو ڳوٺ ڏس او بي ادب محبوب جا. ڏجو ٿا ڇا؟ شڪوه ڇا ان ڳالهه ۾ ڀلا؟ ڪونهي ڀلا کي پئسا ڏجو. پان سرڳيء کان سوا لال لب محبوب جا تون ته پنهنجو ڳوٺ. محمد تون نه ملو همسريء ۾ ڪٿئي. محمد تون نه ملو همسريء ۾ ڪٿئي. محمد تون نه ملو همسريء ۾. هڪ لقب تنهنجو نوالا لک لقب محبوب جا. تون ته پنهنجو ٻڌل سو بي ادب محبوب جا. او چاچا هٿ کنيو ٿي الله هٿ سلامت رکندي هن وانگي سڀ هٿ ٻڌي ڏسو سڀ جو سڀ جو. تون ته پنهنجو ٻڌل سو بي ادب محبوب پان سرڳيء کان سوا لعل لب محبوب جا. تون ته پنهنجو ٻڌل سو بي ادب محبوب جا. محبوب جا غلامو هي منهنجي محبوب جي پياري محفل آ. اچ ته هڪڙو عشق واري ڳالهه ٻڌايانء. پوء هڪڙي ٿيو پنهنجي پيرن جي پير دلبر دستگير جي ڳالهه. پوء توهان کان اجازت وٺندم. منهنجي محبوب جا غلامو، منهنجو محبوب مديني جي سردار جي بارگاهه ۾ هڪڙي عورت آئي مديني جي سرزمين ۾ آ يا مڪي جي ڳالهه آ روايتون به آهن. اها محبوب ڏي عورت آئي چئي منهنجا سائين مديني پاڪ ۾ مان ڀلا جبا سبندي آهيان. سبحان الله. جي اجازت ملي ته مان اوهان جي لاء به جبو تيار ڪيان. ماما گلڪ. سبحان الله. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوث اعظم. ابا دستگير جي نعري ۾ شرمايو ڇو ٿا؟ مان ٻڌايانو ڪلهه منهنجي آڏو ڪلپ گذري ڪلهه ڪلهه. ته منهنجي قبر واري سردار ائين فرمايو، ٻڌو، پاڻ فرمايائون ته جيڪو دستگير بادشاهه پير جي قدم کي نه مڃي اهو حلالي نه. ڳالهايو جو نٿا. هٿ کڻي چئو ڪير آ؟ هو جيڪو دستگير جي قدم کي نه مڃي هٿ کڻي چئو حرامي آ. نه نه هٿ کڻي چئو حرامي آ. ائين هٿ کڻي چئو ڀي. اهي جيڪي بيٺا آهيو سانگڻ وارو وفا عباسي اهي ڀائي سڀ جيڪي اسٽيج کان وٺي ويٺا آهيو سائين راجا نعرو هڻائيندو هٿ مٿي هوندو جنهن جو هٿ هيٺ هوندو مان سمجهندم ته هي ٻيو آيو آ معنيٰ مان کي شڪ پئجي ويندو سائين راجا هٿ اهو نعرو ڀيڄ دستگير تون هڻائيندين هٿ هي کڻندا نه کڻندو مان لائوڊ تي ڦشري ڪندوسانو هٿ کڻي چئو هٿ. ڀيڄ دستگير. ڀيڄ دستگير. بابا سائين ڇا فرمايو؟ فرمايو ته جيڪو دستگير بادشاهه پير کي نه مڃي ۽ قدم مبارڪ نه مڃي اهو ولي ته پري جي ڳالهه آ بلڪه حرامي آ، حرامي جو ٻار آ. هٿ کڻي چئو هڪ دستگير آ. نه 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 هٿ کڻي چئو هڪ دستگير آ. اڙي جنهن جو هن ۾ شڪ آ ان جي دل ۾ تير آ. سبحان الله. اها عورت آئي چيائين سهڻا هاڻي توجه مان ڏي ڪجو مان توهان ڏي ماڻي گاڏي هلندي بيهندو ڪونه متان ڪو شڪارپور لهي پئي چي سائين گاڏي بيهار ٻڌو هاڻي هاڻي محبوب ڏي جو آئي فرمايونس مان کي ڪو حڪم وڃ منهنجي لاء جبو تيار ڪر. اها عورت گهر آئي آ جبو تيار ڪيائين منهنجي محبوب ڏي کڻي آئي ته مديني جي سردار جبو مبارڪ وتس. پاڻ ڪريم صلي الله تعالٰي عليه واٰله وسلم فرمايو جبو جو وتئونس ته اها عورت مايوس ٿي وئي. پاڻ ڪريمن فرمايس مايوس نه ٿيو. سبحان الله. او محبوب دل ٿي چوي جبو پائي ڏيکاريو منهنجي مديني جي سردار هي هي قربان قربان جبو محبوبن جو هيئن پاتو الله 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 عاشق ٻڌجانء هيئن جو محبوب جبو پائي نڪري آيا نڪري آيا ته اها عورت ٿي چوي سبحان الله. او محبوب ڪيڏو نه تنهنجو سهڻو تو تي جبو ٿو ٺهي ته ائين ڪندي اها عورت هلي وئي. منهنجي محبوب مديني جي سردار کي جبو پاتل هئي آهي. ڳڙهي ياسين وارا هيڏي توجه ڪجان. ائين ڪندي حضرت سائين عبدالرحمان بن عوف آيو آ. چوي ٿو محبوب جو ٻاهر نڪتا ته حضرت عبدالرحمان پيو چويس محبوب ڏاڍو ته جبو مبارڪ اوهان کي ٺهي ٿو ته ٻڌو. هيڏانهن عبدالرحمان اچي ته محبوب جبو ٺهي وتو، هيڏانهن عبدالرحمان اچي ته محبوب جبو ٺهي وتو. جاڏا جاڏا عبدالرحمان اچي ائين پيو چوي محبوب جبو ٺهي وتو ته منهنجا محبوب مديني جي سردار سمجهي ويس، فرمايوس عبدالرحمان! سبحان الله. سڌي ڳالهه ڪر نه جبو ڏئي ڇڏيائين. سبحان الله. ڳالهاء ته سهي. سبحان الله. ڇا فرمايوس؟ جبو ڏئي ڇڏيائين. حضرت عبدالرحمان ٻانهون ٻڌي ٿو چوي محبوب اوهان ته مهربان آهيو. پاڻ ڪريمن جبو مبارڪ جو لائي ڏنس ته عبدالرحمان جو ٻاهر نڪتو ته صحابه ٿا چونس عبدالرحمان يار ائين نه ڪرين ها محبوب کان جبو نه وٺين ها. اڙي منهنجي محبوب تي ڪيڏو نه جبو ٺهي پيو. عبدالرحمان ٿو چوي ته يار طعنا ٿا ڏيو، اوهان جي مرضي آ، پر توهان جي ذهن ۾ متان اها ڳالهه هجي ته عبدالرحمان ته مالدار صحابي آهي ته عبدالرحمان ٿو چوي متان توهان سوچو ته مان مالدار آهيان اهڙا جبا وٺي سگهان، پر ٻڌي ڇڏيو جبا ته. عرب جي بازارن ۾ موجود هن، پر ههڙي محبوب جهڙو جبو ملي ئي ڪونه. سبحان الله. عاشقو! عبدالرحمان جو جبو کڻي جو گهر پڳو ته گهر وارن کي چيائين، عاشقو! چيائين گهر وارن کي چيائين ته مان نصيحت ٿو ڪيانء، نصيحت ٿو ڪيانء، او جڏهن مري وڃان، مري وڃان، هي محبوب جو جبو ڪفن ڏئي پارائجو، جي فرشتا قبر ۾ اچن ته چوان مين هون سني نقشبندي حسيني مرني ڪي بعد اري ميرا لاشا ڀي ڪهي گا پر هيئن ڇو نه چوان مين هون سني نقشبندي قادري مرني ڪي بعد ميرا لاشا ڀي ڪهي گا الصلوة والسلام اي شهنشاه مدينه الصلوة والسلام. سبحان الله سبحان الله. آخري ڳالهه بغداد جي شهر ۾ سائين ڏي هڪڙو ماڻهو آيو. چيائين سائين مان چور آهيان، چوري ڪندو آهيان، منهنجو ٽيم جيڪو آ تقريبن گهڻو ٿي ويو آ، ڇو جو مان پنهنجي پروگرام ۾ ٽيم جي تقاضا رکندو آهيان يار، ڪنهن کي ٿڪ نه ٿئي هر ڪو راضي ٿي وڃي. پوء چيائين سائين چور آهيان، ڪنهن کي چيائين بابا؟ دستگير کي، سائين چور آهيان، مريد به ٿيندومانء، چوري به نه ڇڏيندومانء، پر ٻڌ، جاتي چوري ڪيان، جي پڪڙجي پوان ته بچائجان. سبحان الله سبحان الله. هي جيڪڏهن ڪو ڪاپيء وارو جيڪو نه اصلي ڪاپي هوندو آ، ڪارڊ ان جي ڪاپي ٿئي ته ڪاپي پير به گهڻا نڪري پيا اٿو. جاڏي تاڏي ويندو ته ڪاپي به گهڻي ٿي پئي آ پر يار ڪاپيء جو وجود ئي نه هوندو آ اصل اصل هوندو آ. سبحان الله. اهو جو دستگير بادشاهه پير کي چيائين سائين چوري به ڪندومانء جي پڪڙجي پوان ته بچائجانء به. پاڻ فرمايوسين ٺيڪ آ هيڏي ٺيڪ آ تنهنجو شرط قبول آ پر منهنجو به شرط اٿئي. سبحان الله. ابا هي جيڪا اٿ ويهه شروع ڪئي اٿو سائين عباس صاحب قبلا هنن کي ٿورو ويهار ٻارن کي هٿ کڻجو سبحان الله. سبحان الله. هي جو آيو سائين اهي ڪم به ڪندومانء. پاڻ فرمايوسين منهنجو به شرط اٿئي. ڪهڙو؟ فرمايوسين ڀلي چوري ڪري تنهنجي مرضي، وقت ڏکيو ايندومانء ته بچائيندومانء، پر پاڻ فرمايوسين نماز پڙهندين. سبحان الله. نماز پڙهندين، اهو منهنجو شرط اٿئي. چيائين سائين ٺيڪ آ، توسان اهو واعدو، هن سان اهو واعدو. هي نڪتو هر گهر جو ويو ته مڇن کي وٽ ڏئي ڪري تيل هڻي ڪري چيائين هاڻي چوري ڪرڻي آ ته شڪارپور مان ڪرڻي آ. سبحان الله. من توهان شڪارپور تي راضي آهيو جي اتئون چوري ڪجي ٿئي. سبحان الله. الله خدا اهڙن کان بچائيندو. الله اهڙن کان هٿ کڻي چئو بچائيندو. هاڻي هن کي وارو مليو. تيل هڻي مڇن کي چي هاڻي وڏو ڪو ڌاڙو هڻڻو آ. ڇو ذمو به ته ڪنهن ڪامل کنيو آ نه. هي ويو بغداد جي گورنر جي گهر چوريء جي لاء. چوري ڪيائين، زيور کنيائين، چاندي کنيائين، سڀ ڪجهه کنيائين. ٻاچڪو ڀري هيئن جو ٻاهر نڪري آيو ته رستي ۾ صحن ۾ آذان آئي، الله اڪبر الله اڪبر. سبحان الله. هيئن جو آذان آئي ته هن يار ڇا ڪيو؟ هيڏو آذان آئي ته هوڏو پيرن جي پير دستگير جو واعدو جو ٿيل هيس ته ياد اچي ويس ته هاڻي عقل پيو چويس، او! غلطي ٿو ڪرين، ڀڄڻ جي ڪر پاڻ کي بچاء. عشق ٿو چويس، نانا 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 نانا، اڙي ڏس ته سهي. سبحان الله. هوڏي ڏس ته سائين واعدو ڪنهن ڪيو اٿئي. اهو ٿو چوي ته اهو چور جڏهن اها ڳالهه آهي هاڻي عقل به آيو عشق به آيو ته کٽي ويس عشق اتي جو اتي الله اڪبر هي نماز جو شروع ڪيائين نماز ۾ جو بيٺو هڪ رڪعتڙي پڙهي يا ٻه هڪ رڪعت جو پڙهي ويو ته آذان هيس صبح واري ته ٻي رڪعت ۾ جو ويٺو هيو ته هاڻي خبر تڏهن پئي ته هو گورنر جيڪو ستو پيو هيو ته خواب ۾ سڏ ٿيس، وڃ وڃ تنهنجو به ڪم ٿي ويو اٿئي. هي گورنر گهر مان بستري مان اٿيو، ائين جو ڀڄندو آيو، ائين جو ڏٺئين ته سان تي هڪڙو الله وارو بيٺو. سبحان الله. سبحان الله. الله. هن جو ڏٺو ته ابا هاڻي هي ڏسو هيئن جو ماڻهو نماز پڙهندو آ ته هيئن جو نماز ۾ هيو ته کڙڪو ته ٿيو ابا هيو ته چور هيئن جو ڏٺئي ته ڏڪڻي شروع نماز ۾ الحمد کان وٺي ڪر الحمد کي جو پورو ڪيائين ته سوره بقره کي وتائين. هاڻي من قرآن پڙهي ڪي مونکي گهڻو پڙهي قرآن کي گهڻو پڙهيائين نما آ هن جي قرات يار جي کٽي ئي ڪونه پئي هوڏو قرات نه پئي کٽيس وڏو ڪو قيام ڪيائين ته هو به چوي گورنر هي ته وڏو. سبحان الله. ڀلي ڀلي کلو به سهي ڪو مرڪو به سهي ڪا ڇو جو خوش ڳالهه اهڙي آ پر ڳالهه ٺرندؤ هاڻي هن جو نماز وڌائي نه ته هن چيو ته يار وڏي ڳالهه آ وڏي قرائت ڪئي اٿئي وري جو نماز جو پوري ڪيائين ته هيئن جو دعا جو هٿ يا کنيائين ته هيئن دعا گهري. هو روئڻ لڳو چي مولا اڄ بقا بچائي باقي ٻيهر چوريء کان توبهان. سبحان الله. تنهنجو پير منهنجو پير. تنهنجو پير منهنجو پير. او سائين مولا هاڻي بچاء. ٻيهر منهنجي ابن ڏاڏن به توبه ڪئي. هيئن جو دعا مٿي پيو گهوري نه، هيئن جو دعا گهوريائين ته پيرن جا پير دلبر دستگير اچي ويس. فرمايائونس. ان گورنر پيرن جي پير کي سڃاتو، چيائين منهنجا سائين اوهان جي وڏي مهرباني آ اوهان آيا آهيو، پاڻ فرمايائونس تون هن کي سڃاڻين ٿو، چيائين سائين مان ته چيو هو ته ڪو ڪامل ملي، پاڻ فرمايائونس توکي اهو ئي فيض ڏيندو، پاڻ فرمايائونس ٿورو صبر ڪر صبر ڪر. پاڻ اها ولايت واري نظر پيرن جي پير دستگير جو نظر ڪيس پر دستگير ڪم سهڻي پيرن جي پير جن تي به نظر ڪئي آ سي ولي بڻجي ويا ڪو ڪهڙو ولي بڻجي ويو ڪو ڪهڙو ولي بڻجي ويو پر ائين ڇو نه چوان ته ڪو مشورن وارو سردار بڻجي ويو. ڪو سهڻا. غار بڻجي ويو. اهي الله جا ولي کوڙ آهن. مون وٽ ڪتاب موجود آ، گرنٽي سان ٿو چوان، منهنجي قمبر واري سردار جوانيء جي اندر دستگير جي قدمن ۾ رهي ڪري زيارت به ڪري آيا آهن ۽ فيض به وٺي آيا آهن. سبحان الله. مون وٽ ڪتاب ان ۾ اها ڳالهه موجود اٿو. هاڻي فرمايائونس. هن کان تون فيض وٺ، ذڪر وٺ. ته ان گورنر ان کان ذڪر به ورتو، سندن جو مريد به ٿيو. ادا جي چورن کي نظر سان مور بڻائي ته الله وارن جي آڏو ڪهڙي دير آ. هڪڙي سيٽ اوهان کان اجازت. سڀ جو اک ڦيرائي ڏس يارن ۾. سبحان الله. سبحان الله. لک مبارڪ اٿو. دستگير اسان جو آ. هڪ ٻه ٽي چار. سائين وفا عباسي قبلا آخري ڳالهه آ راضي خوش بسم الله سڀ هٿ کڻي چئو اک ڦيرائي ڏس يار هري پير اسان جو آ سڀ چئو لک مبارڪ اٿو. دستگير اسان او مالڪ سائين جيڪو پرائي بغداد جي حاضري نصيب ڪريس. هٿ کڻي سڀ چئو لک مبارڪ ٿو دستگير اسان جو. اک ڦيرائي ڏس يار هر پير اسان جو. لک مبارڪ ٿو دستگير اسان جو. ها ڪونه کٽندو کائي جڳ سارو وڏي رحمت برڪت وارو ڪونه کٽندو جڳ سارو ها وڏي رحمت برڪت وارو ياري شريف جو ننگر ۽. سبحان الله. مان خبر اٿو ڪهڙي ڳوٺ جو آهيان. مان ان ڳوٺ جو آهيان جنهن ڳوٺ جي اندر منهنجو والد صاحب اڄ به جيئرو آ ۽ منهنجو والد صاحب مريد به مشون واري سردار جو آ. سبحان الله. منهنجي گهر ۾ به منهنجي ادي به قمبر واري سائين مشون واري سردار جي مريدياڻي آ. ته بابا سائين فرمائن ٿا منهنجو والد صاحب اڄ به جيئرو آ. اوهان جيڪي دوست ويٺا آهيو شايد خبر هوندي ڳوٺ ملان ابڙا. ٻڌو هوندو ان سائين ڳوٺ جي اندر سائين قبلا بابا وفا عباس صاحب ته اتي قبلا مشورن وارا سردار ڪافي سبق پڙهي ويا آهن اسان جي ڳوٺ ڪافي سبق پڙهي آهن اڄ به قبلا سائين مسڪين سائين يا قبلا سائين منظور صاحب سائين قبلا جڏهن اتان گذرندا آهن صاحبزادا ته ان ڳوٺ ۾ ان ڳوٺ کان گذري ڪري هيئن دعا گهرندا آهن او مولا وقت جي ڪامل ولي جو هي اهو ڳوٺ آ جاتي وقت جو ڪامل ولي پڙهيو آ. پر مان دست بيعت ته قمبر واري سردار جو آهيان پر ائين چوندس مان کي ڊبل مبارڪ ڏيو ته به توهان جي مرضي نه ڏيو ته به توهان جي مرضي هڪ بخت اهو آ ته قمبر واري جو غلام آهيان ٻيو بخت اهو آ ان ڳوٺ جو آهيان جنهن ۾ مشورن وارو سردار پڙهي ويو آ. سبحان الله. مان ٿو چوان ته سائين بادشاهه ته ڪجهه سبق ته هڪ سبق به منهنجي ڳوٺ ۾ پڙهن اها وڏي خوش قسمتي آ. توهان ڀلي سرچ ڪري ڏسو منهنجو والد اڄ به جيئرو آ ته هٿ کڻي سڀ چئو لک مبارڪ اٿو دستگير. او جيڪي هي بيٺا آهيو هي سڀ هٿ کڻي آخر ۾ هيئن مان توهان کي ياد ڪندس الله توهان جي هٿ نه منجهائي عشق سلامت هجي سڀ هٿ کڻي چئو لک مبارڪ اٿو. دستگير اسان جو آ بارڪ ته. اسان جو ڪونه کٽندو کائي جڳ سارو وڏي رحمت برڪت وارو ياري شريف جو ننگر ۽ خير اسان جو آ لک مبارڪ اٿور دستگير. آخر مان توکي چيو ڀيٽ اهڙو نعرو ٻڌايو مان سڄي زندگي ياد ڪيان هٿ کڻي سڀ چئو ڀيٽ هٿ کڻي ڀيٽ دستگير.